لہذا انسان شان خیلی مزن۔ باز پیغمبر علیہ السلام جست کو کہ یا رسول اللہ، من احب قوما ولما یلحق بهم، یا مردمی ہست کہ قومی دوستداری بلے آ جاگہ نہ رسی، آ ڈولیں عبادت کت نہ کن، بلے دوست یا من نیک دوست باں۔ ایشی شور چی؟ فرمائیتے کہ المرء مع من احب، مرد ہما کس ہمراہ بیت دوست داری۔ حضرت انس گوشی رضی اللہ عنہ کہ حضور علیہ السلام ءَ اے ارشاد فرمائیں، صحابی ہنچو خوش بیتا، ہنچو گل بیتا کہ ہچبر چو گل نہ بیتگ اتاں۔ اے یک مزنیں مژدہ یک پیغمبر علیہ السلام فرمائیں کہ ہر شخصی کہ وتا گوں قومیا شبیہ بکن و آئی دوست بداری، اللہ تعالی آئی ہما قوم ہمراہ کن۔ اگر نیکان دوست بداری، اللہ شما نیکان حساب کن۔ اگر آئی دوستی و آئی میل و آئی حب و ہوس گوں بدانی، آ شما بدان حساب کن۔ امام اعظم رحمت اللہ علیہ بیت مشہوری، احب الصالحین ولست منهم لعل اللہ یرزقنی صلاحا۔ احب الصالحین ولست منهم لعل اللہ یرزقنی صلاحا۔ صالحاں من دوست داراں و حالانکہ من چراہاں نیاں، صالحین نیاں، بلے صالحین مردم منا دوست باں، بلکہ اللہ تعالی جل جلالہ صالحانی برکتا منا صلاح بداں، منا شر بکن۔ لہذا اللہ تعالی جل جلالہ فرمائنی کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم شمئے واسطہ یک نمونہ قدوہ، نسخہ شمئے دیمے، شما ہمائی بچارت ہمے رنگا بکن۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، شمارا ہستیں دربارہ رسول خدا شریں نمونہ۔ شما لوٹے کہ ما وتا یا رنگیا در بیاریں، بچارے منی رسولا وتا ہما ڈولا بکنے، وتا ہما شکلا، ہما شباہتا بکنے، ہما طریقہ بکنے۔ و نمونے من کتو را داتا شما واسطہ کہ شما ہمایا اقتدا بکنے، پیروی بکنے۔ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ ہما مردم واسطہ کہ امید خدایا است، امید روز قیامت ہے، آئی واسطہ رسول کریم صلی اللہ علیہ وسلم بہترین نمونے۔ لہذا حضور علیہ الصلوۃ والسلام انچو کہ ما عرض کو از نوع انسان، انسانان، اور انما انا بشر مثلکم، اے پیغمبر بگوش مردمان کہ ما ہم بشری ہم مثل شما، یوحی الی، بلے منی سرا وحی کئیت، شمئے سرا وحی نئے۔ و ہما خصوصیاتی کہ ایدگہ انسانان بیتا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ہم ہما عوارض، ہما خصوصیات بیتگاں، عوارض بشری پیغمبر ہم بیتگاں۔ چہ واسطہ اللہ از انسانان پیغمبر رہ داتا تا امت اقتدا بکنن بہ وتی پیغمبر۔ حضور علیہ الصلوۃ والسلام سرا سختی آتکا، گاہی گاہی وشی آتکا، تنگی آتکا، سیری حالت آتکا، وقتا گاہی سالم بیتا، گاہی مریض بیتا، ازدواج کتا، موت ہمائی سرا آتکا۔ اے درو عوارض بشری ہیں کہ پیغمبر ہم چرشاں مستثنا نہ ہیں۔ پیغمبر ہم ہمیں ڈولا ہیں، ورگ وراں، آپ وراں، ازدواج کناں، چک اولادے بی، مریض باں، بالآخرہ وفات ہم باں۔ اے واسطہ تا امت در ہر حالتا ہما وتی پیغمبر اقتدایا بکنن کہ پیغمبر مئے در حالت بیماری چطوری کتا، در حالت سلامتی چطوری کتا، حالتی کہ مثلاً مشکلی تہا گیر کتا، گڑا چطوری کتا، آئی علاج چہ رنگا کتا۔ و وقت ازدواج آئی چطور کتا، وقت موت آئی مردمی وفات بیتا، آئی چطور کتا، ہمے رنگا مردم کتا۔ اگر دگہ راہی مردم برو، بہ وتی فکرا، بہ وتی خیال مطابقا دگہ راہی نوکیں در بگیجی، گڑا آ طریقہ آئی مردود ایں۔ پیغمبر اسلام فرمانی کہ من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ کسی کہ مئے دین اسلام توکا دگہ طریقے چہ وت در بگیجی، آ مردود۔ بعضی مردم ہا کہ سیران وقتا گوشی سیر، یہ خوشدلی ہے، یک مرادی کہ بایدے مردم چنگ و سرود بکن، سر و کپ بکن، ناچ دوانہ بکن، پچی ہے، خوشحالی ہے۔ یہ زنہ چی خدا نخواستہ زنہ ہوش دیوانے کہ اشتوکا واز بی، پگرے وگاش بی۔ آیا ای عقل ہم نیست کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم در وتی حیاتی توکا تقریباً 11 برا ازدواج کتا، 11 جنین نشان کتا۔ آئی چطور کتا 11 برا؟ اور تو ہمیں رنگا بکا۔ خلاف پیمبر کسی رہ گزید کہ ہرگز به منزل نخواهد رسید۔ ہر کسی کہ خلاف پیغمبر راہی برو، ہچبر منزلا نرسیت۔ نہ آ سیرا برکت بی، نہ آ چکی پیدا بی، چکا برکت بودی بی، برکتی بی۔ برکت و فیض و حسن و خوبی درست در اتباع حضرت پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لہذا چند حدیث رسول کریم صلی اللہ علیہ وسلم من شمئے دیما عرض کناں کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم چی گوشتا و وتی چطور کتا۔ تا ما شما ہمیشاں بزانیں و پدا ہمے ردا عمل بکنیں۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت کن کہ یہ جماعتی چہ اصحاب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آتکن بیبیان گورا جستے کو کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم عادت مبارکی چی ایں، چطور عبادت کن؟ بیبیان خبر دا کہ حضور علیہ السلام اے ڈول، اے ڈول عبادت کن، روچا و مردینانی گورا و مردین وت زاناں کہ چطور کن، شپا وقت لوگ توکیں گڑا اے ڈول، اے ڈول عبادت کن۔ فکأنهم تقالوها، گویا کہ صحابیاں اے عبادت کم حساب کتا کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم اے عبادت سک باز نہ۔ و پدا وانتا گوشتے کہ آ اللہ رسول ایں، اللہ محبوب معصوم ایں، اللہ آئی بے گناہی کتا، معصومی کتا، ما کجا آئی درجہ رسیں؟ آئی ہمے کمکیں عبادت، آئی دو رکعت نماز، مئے لک سال ما نماز بکنیں، اما دو رکعت نماز ما نرسیں۔ ما باید گیشتر زحمت بکشیں، گیشتر عبادت بکنیں۔ ما کجا و آ کجا؟ لہذا شور بندش کو، یکیا گوشت انچو کہ منا وعدہ انت کہ من وتی عمر پورا نہ وپساں شپا۔ دراہیں عمر پورا وتیگا واب نہ کپاں۔ دگہ یکیا گوشت کہ منا گوں خدا عہدے کہ من روچا ہچبر نہ وراں، روچگ باں ہمیشہ۔ دگہ یکیا گوشت کہ من سانگ نہ کناں۔ اے سانگ کنگی ہم خواہش نفسانی، دل حب انت، اشیا ہم من ترک دیں۔ ہر یکے ہنچیں چیزے، چیزے یک عبادتی مشکلی سختی وتی سرا نفس سرا وتی لازم کو۔ ہمے حال شت پیغمبر علیہ الصلوۃ والسلام رسے، نہایت غضب بی، بالکل زہر گپت۔ فرمائیتی، گوش تو آرتنتی، گوشتی، واللہ انی اخشاکم للہ و اتقاکم للہ۔ اللہ قسمے کہ من شمئے توکا چہ درستانی توکا خدا ترستراں و متقی تراں۔ شما لوٹے کہ وتی تقوا و ترسا چہ من ہنگہ زیادہ بکنے، شمئے صوفیگری زیادہ ببی۔ واللہ کہ ترس خدائی و تقوائی کہ منا ہست شمارا نیے۔ ولکنی اصوم و افطر و اقوم و ارقد و اتزوج النساء فمن رغب عن سنتی فلیس منی۔ بلے من ہم برے برے روچگ باں، روچے روچے روچگ باں، انچیں روچا کہ افطار کناں، ورگ وراں۔ شپا برے برے پاد کایاں، برے برے وپساں و جنین ہم سانگ کناں۔ اے منی سنت و طریقہ انت۔ ہر کس کہ چہ منی سنت راہ در بے، چہ من نہ انت۔ حضور فرمائے، لیس منی، آ چہ من نہ انت۔ آ گوشی من ہچبر سانگ، آ گوشی من ہچبر روچا ورگ نہ وراں، من شپا ہچبر نہ وپساں۔ اے منی طریقہ خلاف انت۔ پہ ایشیا شما گوں خدا نزدیک نہ بے، دیر تر بے، نزدیک تر نہ بے۔ منی گیگاناں بگرے، منی ڈولا بکنے، شما گوں خدا نزدیک بے۔ صحابیاں کوتاہ کو دگہ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائنی، من کان موسرا لأن ینکح فلم ینکح فلیس منی۔ ہر شخصی کہ توانگر بی، قدرت بی بی کہ سانگ بکن، بلے سانگ مکن، آ چہ من نہ انت۔ یہ شخصی ہست بہ نام عقاب، آت پیغمبر علیہ الصلوۃ والسلام گورا، حضور علیہ السلام جست کو کہ عقاب، الک زوجہ، ترا جنین ہست؟ گوشتی، نا یا رسول اللہ۔ گوشتی، ترا وہ سریتی مولدی ہستی نہ کہ بجائے جنین بی بی؟ گوشتی، نا۔ گوشتی، وانت موسر، ترا مال چو ہم ہست، قدرت ترا ہست، سانگے؟ گوشتی، ہو، الحمدللہ۔ گوشتی، اگر تو اے حالت سرا مرے، تو مئے ملت سرا نہ مرے، مئے دین سرا۔ تو شیطان برات ئے۔ تو کہ اے ڈولا ئے تو شیطان برات ئے۔ حضور علیہ السلام حدیث ہے کہ شرارکم عزابکم، بدتر بدترین شمئے توکا ہماہاں کہ لنڈاں، سانگ نہ کناں۔ قدرت ہا بلے سانگ نہ کناں۔ اللہ تعالی جل جلالہ فرمائنی قرآن مجید توکا، وانکحوا الایامیٰ منکم، سانگ بدئیت وتی بے سانگاں، یعنی کسی ات جنگا سانگ نہ کتا، ترین جنین بی، ترین مردین بی، سانگ نہ کتا، وہ سانگ مدت آئی رستا، آیا سانگ بدئے۔ اللہ دستور دا، انکحوا الایامیٰ منکم۔ ایامیٰ جمع ایم، ایم گوشاں ہمائی جنینی کہ مردینی، مردینی کہ جنینی، آیا گوشاں ایم۔ ایما سانگ بدئے۔ والصالحین من عبادکم و امائکم۔ اگر شمارا غلام و مولدی ہست، صالح انت و نیکاں، آہاں سانگ بدئے۔ ان یکونوا فقراء، اگر تنگ دست انت و بے مال انت، فسوف یغنیہم اللہ من فضلہ، امید انت کہ اللہ آہاں چہ وتی مہربانی ءَ غنی کنت۔ تو مترس کہ ما توان کنیں، مئے مال رو، جہازیگ بیت، خرج و نفقہ لوٹی ہما جنین۔ نہ، اللہ تعالی واراں وت سیر کنت۔ پدا یہ تجربہ ہے کہ ہر شخصی کہ با مطابق سنت سیر بکنت و سانگ بکنت، اللہ تعالی رزق زیادہ ہے۔ پرچہ کہ آ مردم مسئول بیتہ کہ وتی رزق ءَ تلاش بکن۔ نی دگہ اللہ دگہ یک رزق آئی ہور کتا۔ و رزق دیو اللہ ضرور رزق زیادہ ہے۔ یہ وہ تجربہ ہے کہ بہ سانگ کنگی رزق زیادہ ہے، کم نہ بی۔ درود شریف وانگ۔ اللہ تعالی جل جلالہ در مقام امتنان و احسان بیان کنگ واسطہ، وتی احسانان نام گرگ واسطہ فرمائنی کہ واللہ ومن آیاته ان خلق لكم من انفسكم ازواجا۔ اللہ قدرت نشانی یکی ہمشی، اللہ نعمتاں یکی ہمشی کہ شمئے واسطہ چہ شمئے جندا جنین پیدا کتا۔ یہ اللہ فضل و کرم ہے، اللہ رحمت و نعمتانی نشانی ہے کہ شمئے ازواج، شمئے جنین چہ شمئے جندا کتگا۔ بی بی حوا کہ اللہ پیدا کو، چہ آدم علیہ السلام جندا پیدا کو، چہ آئی پہلیگا، چہ پہلیگا پیدا کو۔ اگر اللہ تعالی جل جلالہ آدم علیہ السلام کو پیدا کتگا، بی بی حوا چہ خاکا چہ دگریا پیدا بکتیں، چو دوستی و الفت و محبت نہ بیتگا جنین و مرد درمیان۔ بلے جنین چہ مردین پہلیگا اڈ کنگ بیتا، لہذا شان درمیان دوستی و محبت ہستیں۔ لتسکنوا الیہا، تاکہ شما انس بگرے، سکونت و اطمینان قلبی حاصل بکنے، راحت و سکون حاصل بکنے، الیہا و طرف ہما جنین۔ انچو گوشن کہ آدم علیہ السلام کہ اللہ پیدا کو، جنت توکا، بہشت توکا، بہشت اودا و راحتی جاگہیں، بلے پریشان ہوا، جنین نیست، پریشان ہوا۔ و اے